ابا السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد. اي ڀلا ڏي حوال ابا. ها ڪي پئي ڪرين سائين؟ اڙي يار هي حساب ٿو ڪيان پيو هي ڏسين ٿو 600 ماڻهو ماني کائي آيا آهن لکرايو ڪلو 150 ماڻهن ۾ نه آهي ۽ خرچ ٿي ويو آهي تقريبن معنيٰ 5,60,000 رپيا ۽ هي ٽوٽل ٿيو آهي هتي 500 به ڏنا موڪارو ٿي 500 به ڏنا اٿئون. اڙي ابا انهي ڳالهه کي ڇوڙ اڳ چئه ڏاڍي بک لڳي ماني ٽڪر هي. ماني ٽڪر هي ماني ٽڪر هي اسان پنهنجي ڌونس ۾ ويٺا آهيون پئسا پورا ڪونه ٿا ٿين ماني ٽڪر هي تيڪو ماني ٽڪر سان لڳل آهي يار ڪو فضيلت ٿيندي آهي ماڻهو ٻئي جي پريشاني به ڏسندو آهي هروڀرو. ڳالهه ته ٻڌ ها ايڏا وڏا ايڏا وڏا اي جو ڪا ته خرچ ڪتائي ها گهڻي ماڻهو ماني کاڳي؟ 600 ماڻهو کائي آيا آهن يار 600 پورا. خرچ گهڻا ڪتئي؟ خرچ بابا ٻڌايومانء اڳوڻي ڪونه ته 6 لک ۽ الائي گهڻا هزار ٿي ويو آهي خرچ ان کان پوء جيڪو آهي سو مليا پئسا ڪونه اهي ڏيڍ ٻه لک رپيا به ڪونهن ڪي منهنجي خيال ۾ ڪنڊن سميت ڏيڍ ٻه به نه ٿيندا نه. اڙي اڙي روشا ٿي وئي پڇي معنيٰ معنيٰ ڪنهن جي ڳالهه مڃي ته نهين پيو ها ڪنهن جا آکر نهين پئي گهني ڏيو اهڙي ڪا شوبازي جي پورائي ڏيهوال وياج تي پئسي گجهني يا ڪنهن کان پني منگي ڪتي ڪي ڪير تنهن قرآن چاهي ها ڪي ته تون ايڏي وڏي پئسي خرچ ڪر. اڙي پٽ جي شادي ته انهي خوشيء ۾ ڪيم نه چريا. اڙي اڙي خوشي ڪو ڌوڙ گهت جڏهن ته ڏيک نه نبي سائين دا آکڻي ته بابا توسان آپڻي حال آهر خرچ ڪرو ها نه هرو ڀرو آپ ڪو کپا آپ گروي رکو. وياج تي پئسي گهنو، الله the به لعنت مٿون لڳوي، رڳا شوبازي جي پوري. اڙي هو مون وارو ڀاء ان پنهنجي پٽ جي شادي ڪرائي، ان پاڙي واري پنهنجي پٽ جي شادي ڪرائي، هو جيڪو مائٽ اسان جو نه هو ٽيڻو خان انهي پٽ جي شادي ڪرائي، وڏيون خوشيون ڪيون، ڏهه ڏهه ايٽم ڪيون، مان وري ڇڪي 12 ايٽم ڪيامان. اڙي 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 ڪجهه الله دا خوف کائو، الله نبي the آکڻ تي هلسو نه ته ڪڏهن به تسان ڪون تڪليف نه آسي. او جو پوڻ کڏچ، پڇي تون به ڏي ٽپا کڏچ. اسان وٽ رواج اهو ٿو هلي نه. اي رواج ڪو باهه ڏيو، ڪڏهن ته اهي حال وي نه. ها ڪڏهن آکي the پيو ته بک پي مرديون، ڪڏهن آکي the پيو ته با ڏون ويلي جيڪو هت به نهين پي ڪر سگهديون. ها. يار هاڻ مغز نه کا، مغز نه کا، مان اڳ ۾ ويل ۾ آهيان، هاڻ وياج واري کي الڳ پئسا ڏيڻا آهن، مان چيم ٿي ويندي مبارڪي ايتري ٿي ويندي ته ڏئي جان ڇڏائيندس نه، مان کي ڪهڙي خبر ههڙو ويل ٿيندو مون سان. مهمان الڳ ذليل ٿيا ويچارا انهن کي صحيح ماني نه ملي مان ميزبان الڳ خوار ٿيس. پر جيڪڏهن ڪنهن آکڻ منو آکڻ ڪندا گهنو تي ائين خوار ذليل نه ٿي ويو نه ڪنهن آکي ويو ڀاء توسان ڪو ڪنهن توسان ڪو پٽڪي لاهه پيرين تي رکو ته توسان ڀئي. خدا کي مڃ تون ته وڃ تون ته وڃ الله کي مڃ جان ڇڏ ٽر هتان. ابا اهو آهي نه ڏيک چڱائي آک ڏکي به آپي ٿيندو ها پر جيڪڏهن ڪنهن آکڻ منو ته اهي توسان ڪو تڪليف نه وڃ. يار هاڻ تون ويندين نه ويندين مان هاڻي مت مان هڻان ڀلا ڀت ۾ ٽڪر هڻان ڇا ڪيان. ايڏا قرضي ٿيائين پر اکين ۾ الله جي نانء تي ماني ڳڀا کوا. اڙي الله جي نانء the عزت ڪرو جيڪڏهن تسان الله جي نانء the ڪڍ لڳسو نه ته ڪڏهن به تڪليف نه آسوي ڀلي جيڪا تسان the مرضي هڻي عذاب جي به آ پون نه منو وتائي دا آکڻ. هه چري ماڻهو الله ڏيسي الله هڪڙا در بند ڪريندائي. ته ٻيا در کلين ٿا. تڏهن آکيندا پيو بابا. او ابا مان وياج تي پئسا ورتا آهن اها سزا ٿو لوڙيان اهو منهن ڪارو ٿيو آهي وياج تي پئسا وٺي پٽ جي شادي ڪرائي آهي نه هي ان جو نتيجو آهي مون کي مان سمجهان ٿو فقير. اسان ڏي اسلام چ وياج the ڪي ڳالهه هي هل ميڪون تون اهو ٻڌاء مين تنهن ڪو پڇان پيا. بابا وياج وٺڻو ۽ وياج ڏيڻو. پڇي. ٻئي معنيٰ الله ۽ الله جي رسول سان جنگ جي برابر آهي پر اسان کي شيطان ورغلائي ٿو، هي ماحول ورغلائي ٿو، ڇا ڪيون، ڪهڙو منهن ڪارو ڪيون، ڪهڙي تاڪيد. اڙي اڙي سڌرو، تڏا اکين نه پوين ته سڌرو. ماڻهو دوزخ جي ڪا باهه ٿولئي هوندي اي. باهه هر ڪوئي آپڻي ڏوهه گناهه آپڻي عملي مطابق ان دوزخ جيڪو آهي نه ماڻهو باهه چاهه ويندا آهي. باقي اتي باهه باهه ڪانهي تڏا اکين نه پوين سڌرو سڌرو. الله نبي اسلام جي رستي تي هلسون ڪڏهن به تسان ڪو تڪليف نه آسي. نه ته ائين عذاب ٿيو سو تسان به تسان جي پڇڙي به نه گهنو آکڻ. چري ماڻهو چري اهي ئي چري. چئي ته يار وتايو فقير به صحيح ٿو. هيء به ڪا فضيلت آهي. دعوت طعام ٿيندو آهي غريبن مسڪينن لاء. اسان وري انهن کي بچيل سچيل به نه ڏيندا آهيون. پوء ظاهر آهي پوء نتيجو اهو ئي ٿيندو نه. کارائيندا ڪنهن کي آهيون؟ جيڪي وڏا ماڻهو ايندا آهن هيڏا پيٽ بف ڀري انهن کي کارائيندا آهيون. آ ابا اهي ٿي وياج جا نتيجا. اهي ٿي. ڦوشر جا نتيجا، جيڪو نه سوڙ آر پير نه ڊگهيريندو نه، واقعي ان کي ٿڌ لڳندي. هاڻي هيء ٿڌ مان ڪاڏانهن پوري ڪيان؟